Donc, je reprends. Quatrième partie, donc, quatrième partie. Donc, je reprends rapidement. Et ça sera en bref. Hein, mais je reprends. Donc, dire que j'avais, par exemple, en fait, si je cherche, j'ai l'ancienne base de données, les X. Hein? D'accord, là? X, c'est une base de données initiale. La dimension taille, قديش l'X موجودة en fait. Un espace de dimension P. Donnée initiale. Hein? Dimension de la donnée initiale قديش les individus موجودين في espace P variable. Mais quand je cherche à projeter le X dans un espace de dimension Q, là que je projette. Les coordonnées des individus, le هما باش نسميهم لي composante C. هو il suffit باش ناخذ الإكس ولا باش ناخذ الإيكغيك، خاطر استعملت الإيكغيك لي دوني بلوتو سونتري، الباز دوني ما خرجت من الأول من الدوني سونتري يعني باش ناخذ الإيكغيك ونضربهم. كي نضربها في اليو 1 في الفاكتور ديريكتور تعطيني الكومبوزونت نيميرو 1، وكي نضرب الإيكغيك في و U2 تعطيني الكومبوزونت نيميرو 2. هذه c'est ce que ça va représenter. هذه هي l'abscisse هيك ولا؟ هذه l'abscisse de chaque individu. Voilà. وهذه ça va représenter l'ordre des organiques. Voilà. Donc شنو نعمل باش نطلع الكوردوني des individus؟ ولا في الكيستيون dans le plan factoriel trouvé déterminer les coordonnées des individus. Il suffit باش ناخذ الماتريس initiale. اسمعني. اش نعمل دونك لنا شكون؟ ناخذ الماتريس اكس الانيسيال. دونك il suffit باش شنو قلنا لنا؟ لحظة بركة. يعني باش je cherche à représenter les individus. خليني نحط voilà. Les coordonnées des individus. Donc, soit c'est 1, les coordonnées des individus. Je connais, je n'ai pas les coordonnées des individus. نضرب الY الماتريس initiale في الفاكتور ديريكتور يعطيني coordonnées des individus. L'abscisse معناها C1 l'abscisse. والordonnée نضرب الY في الدوزيام فاكتور propre اللي هو نستعمل لي فاكتور propre نورمي. voilà. معناها نضرب يعني هذايا الإيكغيك نتاعي إنيسيال. وين؟ هذه الإيكغيك نتاعي. Donc qu'est-ce que je veux prendre là؟ شو مانيش نشوفه، معليش اسم البروبليم. مش نشوفه في شيء. ما كنتش قاعدين نشوفوا. نوار تطلع لنا الإكران. هيك تمام. سي بون. سي بون. اسمع ما واش قلت تاني باش نطلع الكوردوني في ديمونسيون جديده. ناخذ الماتريس نضربها في الفاكتور ديريكتور نورمي. الفاكتور الاول مو 1 0 0 ولا ناخذ Y donc. Voilà. J'essaie de multiplier le Y. هذه الY نتاعي ولا؟ وهذا الفاكتور ديريكتور نورمي. الفاكتور بروب نورمي. اللي هو اليو 1 نورمي. نطلع لي كوردوني نتاعي. هذوما كاسكو ريبريزونت؟ هذوما اللي فو ريبريزونتي لا كومبوزونت نيميرو 1 اللي هما الكوردوني نتاع لي انديفيدو سور لاكس نيميرو 1. هذا لابسيس. باهي. نفس الحكايه دونك لنا بعد. كاسكو جو دوا تروفي شكون دونك من بعد كاسكو من بعد شنو باش نعمل؟ دونك لنا جوست ليدي دو باز برا باش ناخذ دوزيام كومبوزونت اللي هي C2 ناخذ الماتريس انيسيال Y ونضربها في الدوزيام فاكتور بروبر نورمي.
Voilà, باش نطلع l'ordonnée. Donc là, qu'est-ce que ça va me donner? Ça va me donner هذه Y. Réellement, donc là, Y, لحظة بركة. Là, le Y. Voilà, هذه Y ولا? Multiplié fois le vecteur propre normé الثاني اللي طلعته. Voilà. باش يعطيني les ordonnées تاع les individus. هاك خرج عندي من individus يعني 1 2 3 4 5 et 6 ولا عندي abscisse ordonnée ولا Oui. ولا عندي abscisse ordonnée. Je peux représenter donc les individus. Voilà, donc je peux représenter les individus dans le plan facteur. On a juste donc عبارة أني ضربت ال Y fois U1 U2 باش نلقى abscisse وordonnée. إذا كان طلع تروازيام كومبوزونت إذا كان ما حاجتش بها خاطر اللاكس 3 ما خديتوش إذا كان طلع تروازيام كومبوزونت باش تلقاها كلها دي زيرو دونك ما عندهاش حتى فالور. دونك أنا إذا كان جو شيرش à représenter les 6 individus هذوما les individus qui sont représentés dans un plan. Les individus اللي خديت الماتريس initiale نتاعي من الأول ما هو في عندي 6 individus في الباز دوني initiale هذه هذوما سي 1 وخرجنا اون فيت احنا ابارتير من الباز دوني اللي فيها 3 فاريابل ولا 3 ديمونسيون 3 لين وصلنا للديمونسيون 2. On est d'accord. Donc هنا j'arrive à représenter les individus اللي هي الكارت اللي عملتها بكري هذيك هذه الكارت اللي فيها لي فواتور كارت كونسبتويل هذه هي اللي كيفاش صورتها en termes de calcul. معناها انا استعملت لي فيكتور بروبر pour représenter les individus ولا؟ Oui. استعملت لي فيكتور بروبر واستعملت la matrice initiale. Voilà. Donc هنا j'arrive à déterminer les individus. من بعد بون لنا مانيش ندخل برشا في الكالكول اما لنا ريالمون ماني طلعت x1 عندي x1 x2 x3 en termes de variables صحيح ولا؟ هما 3 فاريابل وعندي طلعت دي فاريابل جدد اللي هما كومبوزونت 1 وكومبوزونت نيميرو 2. هو السوفي باش نطلع الكوريلاسيون ما بين x1 والكومبوزونت باش نشوف الديغري دو ليزون ما بين معناها اسكو x1 قداش فيها ريبريزونطاسيون من x بلوتو الكومبوزونت 1 قداش فيها من x1 قداش فيها من x2 قداش فيها من x3 هذا اون تيرم دو كالكول معناها لازمني نعمل كوريلاسيون ما بينات لي فاريابل وما بينات لي كومبوزونت معناها عباره اني كاسكو جو شيرش الكوفيسيون دو كوريلاسيون ما بين الفاريابل اكس جي والكومبوزونت نيميرو 4. دونك لنا جوست ce que j'aurais besoin ici c'est de déterminer les corrélations ما بين les variables وما بين les composantes باش نجم نصورها دونك اني لنا à chaque fois j'aurai besoin de faire le calcul. Donc là, juste, je vais نركز على الcalcul. Juste باش نوريكم اللي pour représenter le cercle de corrélation, il suffit de calculer la corrélation ما بين شنو وشنو؟ ما بين les variables وما بين les composantes. De telle sorte, en fait, qu'est-ce que je vais trouver ici? Donc, je vais trouver la cercle de corrélation suivante. Je me fais un cercle de corrélation. هذا ابسيس هذا الابسيس ولنا لوردوني هكا عملت 1 لنا دونك باش تعطينا الاكس 1 والاكس 2 شنو فيه هكا 0 موان 1 هذه الاكس 2 والاكس 3 هي فوالا هكا في ديريكسيون احنا ديجا بكري قلت لكم راهو الاكس 1 والاكس 2 ils vont être باش يكونوا بيربونديكول هذه لقيناها بكري الريزلتا وقلنا الاكس 1 والاكس 3 زاد كيف باش يكونوا بيربونديكول دونك الاكس 2 والاكس 3 باش يكونوا ماشيين في سونس انفيرس فوالا دونك هيك نجم نعمل رابروشمون ما بين لي انديفيدو ما بين لي فاريابل
Je vais prendre ça de point de vue individu variable. Donc, je peux faire le passage suivant. Qui نحط les individus, لقيتهم بكري, ونحط les variables. Est-ce que ça nous permet de faire une petite lecture? اللي كان نحط هيك. عملت الكورسبوندونس ما بين l'espace des individus et l'espace des variables. Est-ce que ça nous dit quelque chose? Est-ce que en termes de direction, اسمعني كما قريت بكري حاجتي بالليكتور نتاع الكارت هذه. Est-ce que ça vous dit quelque chose? اسمعني الديريكسيون اللي هي موجوده على اليمين، الديريكسيون اللي هي موجوده هذه ديريكسيون هي ديريكسيون correspondant à quoi? I1. Correspondant à x1. موقيت ال x1 موجود على اليمين ولا؟ U1 هو فيكتور ديريكتور شمك فيه انساه U1 و U2 هما سي سون دي فيكتور ديريكتور جوست اللي يهمني الفاريابل هي شنو هي الفاريابل الموجوده على اليمين؟ X1. وشكون من لي زانديفيدو موجودين على اليمين؟ I1 I4 ما نجم نقول ال I1 وال I4 هما دي زانديفيدو كاركتيريزي بار x1 élevé ها؟ صحيح ولا مش صحيح؟ كي نمشي لل I1 نلقى عنده 2 في ال x1 وهذه x1 ولا؟ هذه x2 هذه سي x3 هذا شكون؟ I1 عنده أكبر x1 وهذا شكون؟ I قداش؟ I4 I4 فوالا عنده أكبر فوالا اللي هم se caractérisent par x1. énorme les individus اللي se caractérisent par x1 faible. On en a plus de x1 là. I3 ou I6 ها؟ هذوما moins de x1 moins de x1 I3 قداش عندها ال x1 x1 تاعها 0 وال I6 قداش ال x1 تاعها فوالا معناها هما لي دو انديفيدو اللي عندهم ال x1 لا بلو فيبل هيك ولا؟ فهمنا؟ هذا هي انا لا بلو فيبل انا I3 وال I6 اسمعني ال I5 وال I2 بارابور على الاكس نيميرو 1 وين موجودين هذول؟ موجودين في الوسط ها؟ هما ال I2 وال I5 هما معناها اون تيرم دو x1 كيفاش باش يكونوا؟ 0 لا عاد باش يكونوا متوسطين لاهم 2 ولاهم 0 هذاك علاش كي نرجع اني لي كوردوني نتاعهم موجودين في الوسط هما ولا؟ هكا 1 و 1 دونك نجم نلقى اون تيرم دو x1 عندي دو جروب جماعه دو جروب تاع لي زانديفيدو اللي هما x1 نتاعهم الفي وفما x1 نتاعهم فابل وفما الاكس 1 نتاعهم بلوتو موين لنا وفما الاكس 1 نتاعهم فابل هذايا على الاكس نيميرو 1 واضح على الاكس نيميرو 1 اش كاسكي ريبريزونت هو الاكس نتاع الاكس 1 l'axe numéro 2 هو l'axe de quoi؟ هو l'axe نتاع الاكس 2 اللي هي لنا هذه الاكس 2 والفوق شنو هي الاكس 3 عندنا اكس 3 لنا راه اللي هما عكس بعضهم. اسمعني انا لي زانديفيدو اللي عندهم تندونس اتر اون هو موجودين فوق اي والاي 4 والاي 3 معناها اسكو جو بو دير اللي هذوما سي سون دي زانديفيدو اللي عندهم اي 3
باهية بوزيتيف وعندهم اي 2 نيجا معناها الاكس 3 بتاعهم بوزيتيف والاكس 2 بتاعهم نيجاتيف ولا يقرا زيرو. فهمنا ولا فهمناش؟ ترى شوف لي الاكس 3 بتاع الاي 3 اي 5 اي 4 اي 3 قداش؟ اكس 3 ها وين الاكس 3 بتاعها والاي 5 ها هذه وهذه الاخرين الموجودين دوت الاي 6 والاي 2 والاي 1 عندهم اكس 3 لا ما عندهمش هيك ما عندهمش هيك ما عندهمش هيك ما عندهمش. ولكن ناخذ العكس توا الهم اللي هما عندهم اكس اكس 2 لوتا معناها اللي عندهم اكس 2 عكس الفوقاني معناها اكس 2 بلس اي 1 اي 2 اي 6 فوالا ولا عندهم اكس 3 موان ها كيفاش؟ اي 2 اي فوالا كي نرجع لنا باش نلقى اي 6 اي 2 اي 1 اي 1 هكا اي 1 اي 2 اي 6 البقيه ما عندهمش اكس 2 ابري قداش عندي من ريغروبمون معناها اذا كان باش ناخذ ريغروبمون اون تيرم دو اكس 1 كهو معناها باش نولي ريزوني فما ريغروبمون نتاع اذا كان لاكس 1 كهو اذا كان باش ناخذ le raisonnement taille sur l'axe numéro 1. Donc, je peux faire le raisonnement à x1 forte, x1 moyenne ou x2 faible. B. هذا ترى الجروبمون. إذا كان باش نحكي على الجروبمون en terme هيك. هذا الجروب نتاع les individus اللي عندهم indépendamment de x1 اللي عندهم x3 élevé و x2 nul. وهذا الجروب بالعكس عكس الجروب الفوقاني اللي عنده x2 élevé والاx1 والاx3 nul indépendamment de x1. Donc il y avait plusieurs raisonnements. إذا كان باش نقرا les individus لنا individu par individu الاx1 باش يكون عنده x سامحني e1 كيفاش باش يكون عنده الاكس دونك لانه هو الموجود e1 صح à droite en bas معناها لوجيكمون الاكس 1 باش يكون عنده اكس l'individu numéro 1 il aura en fait x1 bon x2 différent de 0 et x3 est égal à 0 معناها اذا كان حسب البوزيشن نتاعو في الكارت هاكا لنا ديجا الاكس 1 لي بون والاكس 2 ديفيرون 0 والاكس 3 ديفيرون فوالا. العكس الفرق بين الاكس 1 الانديفيدو 1 والانديفيدو نيميرو 4 اللي هما الاكس 2 والاكس 3 يتقلبوا او الانديفيدو نيميرو 4 هو بيدو الانديفيدو نيميرو 1 اما اللي كانت 1 ولات 0 واللي كانت 0 ولات 1 ها معناها دو بوين دو فيو فوالا هذوما معناها نجم نحطهم في نفس الجروب صحيح اما الاكس 2 واحد باهي في الاكس 2 والاخر باهي في الاكس 3 وفيس فيرسا. فهمنا كيفاش نجموا نعملوا لا ليكتور معناها اسكو الليكتور نتاع الكارت هذه خير من الليكتور نتاع التابلو. وي فوالا دونك لنا بيتيتر اذا نجم نعمل ليكتور نتاع جرافيك يكون ليزيبل وواضح mieux que de faire la lecture معناها voilà. Donc là je peux en fait je peux planifier en fait ou je peux faire la lecture معناها نتاع graphique de dimension élevée dans un petit graphique ou la carte conceptuelle de dimension 2 voilà de dimension تاعها plus lisible. Mais مانيش نطول عليكم برشا juste هذه juste une petite lecture de la carte conceptuelle. هذا شنو تسمى ce que je viens de faire يتسمى qu'est-ce que j'ai fait en fait exactement interprétation يتسمى rapprochement entre l'espace des individus l'espace des variables. Ouais, voilà
ce que je viens de faire, c'est un rapprochement. Je un rapprochement. حطيت l'espace des individus فوق l'espace des variables. J'ai fait la correspondance, voilà, j'ai fait le rapprochement. عملت lecture معناها parallèle. فهمنا في l'idée. Voilà. بعد donc juste إذا كان فما bon مانيش ندخل في الديتاي دو كالكول. فما des individus ils contribuent bien عندهم une bonne contribution à l'axe صحيح ولا؟ وفما des individus عندهم une mauvaise contribution. Les individus qui vont être considérés هم اللي عندهم une bonne contribution. فهمنا في الكونتكست معناها تو باش تعمل ريزونمون على contribution. L'individu ayant la contribution la plus élevée, c'est l'individu qui va être considéré comme élément typique sur l'axe. واضح ولا مش واضح؟ هذا الكريتير نتاعنا اللي هو لا كونتريبيسيون. جينيرالمون في الكام نتاعنا وقت اللي استعملنا الفالور ابسولو سامحني وقت اللي استعملنا les individus ayant معناها le même poids, je peux considérer les contributions هي الفالور ابسولو نتاع الكوردوني. الكونتريبيسيون هي البورسنتاج en fait. نجم ناخذها en termes de proportion. قداش l'individu هذاك il contribue sur la composante. Voilà. Donc هذا خديت الكا particulier وقت اللي يبدا عندي des individus ayant le même poids. Donc لازم يبدا عندي l'affichage نتاع contribution. معناها réellement إذا كان الكونتريبيسيون ولا إذا كان الكوردوني هذه مو سي اي كا هي الكوردوني نتاع l'individu I sur la composante numéro K. Elle ne sera considérée qu'un وقت اللي الفالور ابسولو نتاعها تكون أكبر من racine de la valeur propre correspondante. هذا le critère qu'on doit utiliser في الcontribution. Voilà. Mais معناها لنا إذا كان عندي هذوما les composantes هذوما les coordonnées اللي صورت بهم لن إذا كان je me retrouve ici voilà composante 1 et composante numéro 2 وهذا le poids de chaque individu صحيح ولا اللي هو خذيناه 1 sur 6. قلنا إذا كان je considère la contribution هي en fait PI CI au carré sur lambda. Voilà. Où je compare cette contribution à la contribution moyenne اللي هي 1 sur P fois 100 اللي هي 16,6%. La contribution de l'individu numéro 1 هي 16,66%. معناها je peux le considérer sur كلهم عندهم نفس الcontribution. Bon, contribution plutôt à l'axe 1. Voilà. L'individu numéro 1, il contribue 25%. Voilà, l'axe numéro 2, 25%. ناخذ ولا ما ناخذوش l'individu numéro 1. لكن الcontribution نتاعو أكبر من contribution moyenne. Donc هذا il va être considéré. هذا لا. L'individu numéro 2, il est mal représenté. L'individu numéro 3, il sera considéré. Le 4, il sera considéré. Le 5 ne sera pas considéré. Ou l'individu numéro 6, il va être considéré. معناها أني نختار الcontribution, نختار l'individu selon sa contribution. معناها celui ayant une contribution supérieure à la contribution moyenne, c'est celui qui va être considéré. Ça revient de même بالنسبة للvariable. معناها réellement, donc là باش يكون عندي deux notions, notion de contribution ou notion de qualité de représentation. نفس الحكاية باش تكون فما contribution بالنسبة للvariable. les variables اللي عندهم contribution forte ou supérieure à la moyenne, ce sont les variables qui vont être considérées. Mais je conclue. Donc là, juste فما حاجة أخرى هي فما الcontribution وفما la qualité de représentation. فما زوج حاجات. Donc لأن ولا plutôt فما ثلاثة حاجات. فما الكوردوني. هذا باش نصور. les coordonnées. باهي. اللي هما شنو سميناهم les coordonnées؟ هما les composantes. هما C J ولا سي les composantes CI معناها احنا استعملنا C1 و C2 فهمنا هذوما les composantes وفما الcontribution
la contribution. Ou femme la qualité de représentation. Qualité de représentation. Il y a généralement des CO2, cosinus au carré. De point de vue qualité de représentation, il y a des composantes. Composante 1. Ou individu numéro numéro 1. هذه تتقاس en fait بالcosinus de alpha. Cosinus de l'angle formé par l'individu ou le composante. كل ما يكون الcosinus il tend vers 1 كل ما l'individu numéro 1 يكون قريب من الكومبوزونت numéro 1. علاش؟ composante numéro 1 خاطر وقت اللي l'individu يقرب l'individu 1 يقرب من الكومبوزونت numéro 1 الالفا تقرب من شنو؟ صحيت وقت اللي الفا elle tend vers 0 الكوسينوس دو الفا il tend vers quoi؟ صحيت الكوسينوس دو الفا il tend vers 1. Mais dès qu'un الكوسينوس هذا je vais le considérer comme une qualité de représentation. معناها اني je peux dire par exemple ناخذ الكاليتي دو ريبريزونطاسيون اللي هي اكبر من 0.4 بالقليل يكون فما عندي 40%. اقل حاجه 40% دو رابروشمون معناها تكون قريب للاكس. صحيح ولا لا؟ pour considérer معناها هذاك c'est un élément proche de l'axe ou représente l'axe يلزم بالقليل ما يكونش اقل من 0.4. معناها هذا juste un deuxième critère. معناها réellement la dernière règle donc le choix on choisit l'individu ayant la contribution la plus élevée ou ayant la qualité de représentation تكون bonne والا moyenne. هذا هي الكريتير دو شوا. معناها كيفاش نختاروا l'individu le plus معناها représentatif هو اللي عنده قلنا الكونتريبيوشن la plus élevée ويكون عنده la qualité de représentation تكون مقبوله معناها تكون moyenne والا تكون voilà ولا تكون élevée. Mais juste là je conclue on نكمل 2 minutes juste. Donc la principale faiblesse de l'ACP هي sensibilité au point extrême. الاوتلايرز اللي حكينا عليهم معناها تقعد une méthode sensible خاطر تنجم تدخل له اوتلاير يضيع لك ليكيليبر نتاع الاناليز اون كومبوزونت برينسيبال اي سورتو في النورماليزاسيون خاطر وقت اللي تنورماليزي ياخذ الاوتلاير ياخذ لك ان اسباس في وسط الانترفال دو نورماليزاسيون. Voilà, donc فما مشكله en termes de points extraits. Juste je conclue وكهو. Ce manque de robustesse est notamment lié au rôle central qui joue le coefficient de corrélation, le point extrême, donc il perturbe le modèle. Il y avait d'autres modèles, peut-être, d'autres modèles tels que l'analyse en composantes principales par noyau, ou la femme des modèles non linéaires. D'ailleurs, ce qui concerne en fait le diapo d'analyse en composantes principales. C'est un peu rapide ou un peu lourd. Ah, et voilà, c'est bon, Kamal. C'est bon. Donc, c'est un peu lourd. On a, mais tu m'as choisi ACP, donc que vous avez l'avantage, vous êtes des spécialistes, voilà. لا monsieur على خاطر احنا كي قريناها جوست اناليز نتاع تابلو اغزل التابلو احنا on travaille comme des mécaniciens معناها on doit معناها il faut analyser la situation ومن بعد معناها نقراو نشوفوا الفونكسيونمون دو لا ميثود في النويو نتاعها كيفاش الميثود هذيك الفونكسيون ومن بعد احنا نمشيو نخدموها اون تيرم تابلو. دونك غدوه باش نخدمها باللي تابلو. Je ferai peut-être l'ACP ou l'AFC en termes études de cas. Je vais نقسم الوقت sur 2 études de cas ACP, études de cas AFC. Oui. لقاش نزلنا من شابيتر؟ كاو غدوه نكملوا. مسيو شتعمل لنا سيونس دو ريفيزيون؟ والله ما نعرفش عاد اسكو اللي وراه كيفاش باش يعملوا هما.